منی لوگ ءِ پیشگاہ۔ منا انگہ یاتیں کہ وہدے ما کسان اتیں، چیزے سال پیسر مئے لوگ ءِ دیما یک برونکے است ات و برونک ءِ چیرا یک کسانکیں شنکوے بستگ ات۔ وہدے کہ گرماگ ءَ لین شتگاں، گڑا ما مدام ہمے برونک ءِ سرا شپ ءَ دراج بوتگ و استال چارتگ و استارانی چارگ ءَ چہ ذہن ءَ بازیں گپ و خیال اتکگ۔ گوشے انسان جیڑگ ءَ مجبور بوتگ، بلے زانے آ وہد سک وش اتاں۔ کسی لوگ ءَ کمپان و پسیل نیست ات۔ ڈن پچ ات۔ مہر سک باز ات۔ دراہ ہمساہگاں یک دومی ءِ گوما مہر ات۔ دراہ شپا وتی برونکانی سرا دراج بوتگ انت و دیوان و گپ۔ بگندے کہ انوں ہمینچکیں برزیں کمپان بندگ بوتگ کہ مہر گار انت و میتگ ءَ ما مہرستان گوشت نہ کنیں۔ باریں پدا کدی اے مہر پدا واپس بہ باں و بیاینت، اے سجہیں پسیل و کمپان بہ کپنت و ہما بروکی وہداں و مہر جاگہ بہ کنت۔ میتگانی تہا مہر زندگ بہ بیت، آ ساہت باز وش اتاں۔